وجہ سے اسی منی لندن آخنے کیونکہ چھوٹا انگلینڈ ہے، کیونکہ پونڈ اتھا وغیرہ چلنا ہے۔ اے شہر جیہڑا او کیہڑا ہے؟ امیراں نا۔ تے باقی تساں پچھے نظر اچھنا ہوسی ہے فوہارہ چوک، جسی چوک شہیداں وی آخنے ہیں۔ تے اگر اس چوکے سو اگر ادھر آئی جاؤ، تے ادھر ہے نانگی۔ تے تساں کی چیک کراساں، پہلوں نانگی نا وزٹ کرانے آں، تے ادھر جلنے آں، تساں کی نانگی نا وزٹ کرانے آں۔ تے بس۔ جی دوستو، تساں کی وزٹ کرایا سی ہے نانگی نا۔ تے نانگی کول اس ویلے اساں موجود ہاں، او بورڈ لگا ہوا ہے، اس تو بن جانا ہے نانگی۔ اتھا جے ایس آلیاں پر لگا ہوا ہے، نیچے قائد اعظم ہوراں نے پکچراں وغیرہ پیاں ہوئیاں۔ تے ادھروں جیہڑا بن جانی ہے روڈ، نانگی اڈا ہے ادھر۔ اساں کی جلے آں چیک کرانے آں کوٹلی روڈ ڈڈیال۔ اساں کی ڈڈیال جلے آں تاں تساں روڈ ڈڈیال چیک کرانے آں، کوٹلی روڈ ڈڈیال۔ چلو۔ دوستو، ہن اساں اگے آئی گئے ہاں کوٹلی روڈ پر، کوٹلی روڈ ڈڈیال پر۔ اگے چوک ہے ڈالفن چوک، جسی مچھلیاں والا چوک آخنے۔ تے ایہہ روڈ اگے کوٹلی ڈڈیال جانی ہے۔ تے ادھر جاؤ تے ایہہ فٹ بال چوک ادھر جانا ہے۔ اگے تساں منگلا تے دینہ ایہہ روڈ ملنی ہے۔ تے باقی ادھر نیچے جاؤ تے ایہہ میرپور جانی ہے، مین شہر وچ، چوک شہیداں۔ تے جلنے اساں کی اگے اپنے چوکے ہی کھڑنے آں، سٹیڈیم والا چوک، تے باقی چلی تے ڈڈیال روڈ۔